راح اطلع، راح افوز. لازم. هه. طلعي طلعي، والله برا احلى. حلبة الرشاشات. Oh my God. حبايبي راح اخذ لي قيلولة. Bye. Bye شفا. Bye. احبكم. راح اتامل في السماء. شفا، ما تريد تطلعين؟ لا. الله خليك تطلعي خلاص. ريم، ما تريد تطلعين؟ لا، ما راح اطلع عشان افوز. Oh my God، اكيد كلكم جالسين على iPad، ما حد بيطلع عشان اصعب التحدي. ممنوع ال iPad. لا لا، خليش، الله خليك. Please، شكرا. يلا احد يطلع عشان ياخذ iPad ه. انا راح اطلع. اكيد؟ اكيد. يلا تعالي. 3 2 1. مقلب. مقلبتينا. شيخة جوعانة. وانا بعد. وانا بعد. جميع جوعان؟ ها. Okay، ايش رايكم نروح بالسيارة للمطعم؟ يلا. فكرة؟ ها. رايحين المطعم. مستانسين؟ ها. بنات، اي مطعم نروح؟ برجر، مندي، بيتزا. Okay، شو رايكم نسوي قرعة ونشوف من المطعم يطلع له بنروح له، okay؟ Okay. تبي المطاعم؟ يلا. يلا بنسوي القرعة. يلا سوي ورقة شفا. هذا. يلا نشوف من يطلع.